واجہ تئی براتے سوال کتا کہ یک مردمے مرگا چہ لوگ سجی مردم بگریواں کوکار بکناں، میت سرا فرق پڑی، آئی سرا عذاب کیت؟ جی، یک حدیثے ہستیں کہ اللہ نبی فرمائیں کہ یکے گوشیں عام گریوگ، عام گریوگ اللہ نبی فرمائیں رحمتے، تئی عزیز مرتہ تو گریوگا ئے، تئی چماں ارس درآیگا ایں، دل آزاری ایں، اے رحمتے، ایشی اجازت ایں۔ بلے یکے کوکار کاں، سمجھے نا، یعنی آئی تعریفا کاں، پدا تعریف وت گرے تو دگرا گریوائینی۔ تو اللہ نبی فرمائیں اے حالتا اللہ تعالی ا میتا ہو عذاب داں۔ سمجھے نا؟ ادا علماء گوشن کہ قرآن آیات اللہ تعالی فرمائیں، لا تزر وازرة وزر أخرى، یکی دومی، سمجھے نا، قصورا دومی عذاب نہ رسی، گناہ من کنگا آئی چی عذاب رسی تنگو۔ ادا چونکہ معلوم بی کہ بعض علماء گوشی کہ زمانگا عربان توکا ہمے رواج بوتگ، آہانا وصیت کتا، مثلاً ما مرتا، منی مرگا شما بگریوے تو دومیا بگریوائینت گوں، یعنی منی تعریف ہنچو بکنے کہ مہلوک بگرے۔ سمجھتے نا؟ یا کہ آ وتی زند توکا ہمچو گریتگی مہلوک تعریف کتا، پدا وش ہم بوتگ، بزاں منی مرگا ہنچو گڑا یکی بگرے تنگو، گڑا اے حالت توکا آ میتا اللہ تعالی عذاب داں۔ بلے ادا چہ معلوم بی حدیث اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ اے گپ جا دا مردم وصیت بکن بایدیں کہ منی مرگا سمجھانا مگریوے تو نعت خوانی سمجھانا دگہ نازینک وغیرہ مکن۔ مئے ملکان رسم و رواج ہستن، مئے علاقہ تو کہ مری نوں گڑا نازینک جن خواہی بی۔ نازینک توکا نوں گریواں اے جن آدم نازینک شروع کن، آئی کٹے تو دی دومیا نازینک شروع کو، ہمائی تعریف لہتی حقیں تعریفاں لہتی غلواں، سمجھانا؟ بلے ہما وڑا سمجھانا، آئی ہما وڑا تعریف کنا۔ اور پدا نوں گریواں تیزیں آوازا کہ من نبوتاں، من تباہ بوتاں، وتی جیگا بجاں، وتی سرا بجاں۔ تو ادا اللہ نبی فرمائیں کہ آ میتا ہو اللہ عذاب داں۔ و ہمے صورتے اگر آ راضی بوتگ و آ چیز توکا راضی ایں۔ اگر نہ آئی منع کتگ مکنے پدا آ کنا، گڑا ادا اللہ تعالی آ میتا عذاب نہ داں، بلے ادا گڑا آ میتا تکلیف رسی شان گریوگا۔ سمجھے نا؟ شان اے وڑیں فریاد و زاریا، اے وڑیں موتک جنگا اور اے وڑیں سمجھے نا نازینک جنگا میت تکلیف محسوس کن۔ انہیں کہ اللہ ای عذاب داں۔ یعنی بعض انچیں عمل ہستن کہ آ میتا وشی ہم دیاں، ہمیں دنیا مردمانی عمل آ میتا وشی ہم دیاں اور میتا تکلیف ہم رسینا۔ سمجھتے نا؟ تو نو یک انچیں گناہے مثلاً میتا کتگ و ایر کتا، یک انچیں رسمے مردم ہمائی کنگائیں، اودا میتا تکلیف رسگائیں گو۔ سمجھتے نا؟ یا انچیں نیکی آئی کتگ کہ آ نیکی موجود ایں، آ میتا اودا خوشی رسگائیں گو۔ نو یک انچیں کارے کہ دا مردم کنگایاں، اودا آ میت چمے کارا تکلیف محسوس کنگائیں، بایدیں کہ مردم گریت آستیں آوازا بگرے۔ سمجھے نا؟ اور اے اندازہ تعریف کہ پدا مہلوکا گیشتر بڑکائینی یا گیشتر آئی سمجھے نا مردم بزن بگریوان، اے جائز نہیں، حرام ہے۔ یکے شن کہ آئی میتا عذاب، اگر میت راضی بوتا اے چیز سرا بزن ماہو مہلوکانی گریتگ، دومی منیا بگریت گو، گڑا اللہ تعالی میتا عذاب دا۔ اگر نہ میت راضی نہ بوتا اور آئی وصیت کتا مگریو، پدا پشت مردم آئی سرا گریوگایاں، اللہ آئی عذاب نہ داں، بلے آئی ایشانی اے فریاداں آئی تکلیف رسی۔ یعنی آ تکلیف محسوس کن۔ تو لہذا اے چیز حرام آں، جائز نہ۔ البتہ عام گریوگ سمجھے نا، پرچہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا آیاں پیغمبر وفاتیا گریت، بی بی فاطمہ ہم گریت، سمجھے نا، عام گریوگا پرواہ نہیں۔ بلے اے کہ وتارا بجاں، تیزیں آوازا کہ من نبوتاں، من تباہ بوتاں، من برباد بوتاں، اے اللہ تو منا زاناں تو چیا، سمجھے چے کو، تو زاناں دگہ ندی تو منا اے تکلیف دا وغیرہ دا، اے وڑیں گپ جنگ ناشکریہ ہم، جائز ہم نہ اور اللہ تعالی میتا ہم تکلیف محسوس بی۔ اللہ اعلم۔